كان من دعائه عليه السلام إذا اعتدي عليه أو رأى من الظالمين ما لا يحب: اللهم صل على محمد وآل محمد، يا من لا يخفى عليه أنباء المتظلمين، ويا من لا يحتاج في قصصهم إلى شهادات الشاهدين، ويا من قربت نصرته من المظلومين، ويا من بعد عونه عن الظالمين. قد علمت يا إلهي ما نالني من عدوك مما حضر، وانتهكه مني مما حجزت علي، بطرا في نعمتك عنده، واغترارا بنكيرك علي. اللهم فصل على محمد وآله، وخذ ظالمي وعدوي عن ظلمي بقوتك، وافلل حده عني بقدرتك، واجعل له شغلا فيما يليه، وعجزا عما يناوي. اللهم وصل على محمد وآله، ولا تسوغ له ظلمي، وأحسن عليه عوني، وعصمني من مثل أفعاله، ولا تجعلني في مثل حاله. اللهم صل على محمد وآله، وأعدني عليه عدوى حاضرة تكون من غيظي بي شفاء، ومن حنقي عليه وفاء. सैयदुस्साजिदीन हज़रत इमाम ज़ैनुल आबिदीन अलैहिस्सलाम पर कोई ज़्यादती होती या ज़ालिमों से कोई नागवार बात देखते तो ये दुआ पढ़ते थे: ऐ वो जिससे फरियाद करने वालों की फरियादें पोशीदा नहीं हैं, ऐ वो जो उनकी सरगुज़िश्तों के सिलसिले में गवाहों की गवाही का मोहताज नहीं है, ऐ वो जिसकी नुसरत मजलूमों के हम रकाब और जिसकी मदद जालिमों से कोसों दूर है। ऐ मेरे माबूद, ऐ मेरे परवरदिगार, तेरे इल्म में हैं वो ईज़ाएं जो मुझे फ़लाँ इब्न फ़लाँ से उसके तेरी नेमतों पर इतराने और तेरी गिरफ्त से गाफिल होने के बाइस पहुँची हैं, जिन्हें तूने उस पर हराम किया था और मेरी हद की इज्जत का मुर्तकिब हुआ, जिससे तूने उसे रोका था
ऐ अल्लाह, रहमत नाजिल फरमा मोहम्मद और उनकी आल पर, और अपनी कुव्वत व तवानाई से मुझ पर जुल्म करने वाले और मुझसे दुश्मनी करने वाले को जुल्म व सितम से रोक दे, और अपने इक़्तिदार के ज़रिए उसके हरबे बुंद कर दे, और उसे अपने ही कामों में उलझाए रख, जिससे आमादाए दुश्मनी है उसके मुकाबले में उसे बेदस्तो पा कर दे। ऐ अल्लाह, ऐ माबूद, ऐ परवरदिगार, रहमत नाजिल फरमा मोहम्मद और उनकी आल पर, और उसे मुझ पर जुल्म करने की खुली छुट्टी न दे, और उसके मुकाबले में अच्छे उसलूब से मेरी मदद फरमा, और उसके बुरे कामों जैसे कामों से मुझे महफूज रख, और उसकी हालत ऐसी हालत न होने दे। ऐ अल्लाह, मोहम्मद और उनकी आल पर रहमत नाजिल फरमा, और इसके मुकाबले में ऐसी बरवक्त मदद फरमा जो मेरे गुस्से को ठंडा कर दे और मेरे गैज़ो गज़ब का बदला चुकाए। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले वअव्विदनी मिन ज़ुल्मिही ली अफ़्वन وأبدلني بسوء صنيعه بي رحمة فكل مكروه جلل دون سخطه وكل مرزية سواء مع موجدته اللهم فكما كرهت إلي أن أظلم فقني من أن أظلم اللهم لا أشكو إلى أحد سواك ولا أستعين بحاكم غيره حاشا وصل على محمد وآله وصل دعائي بالإجابة وقرن شكايتي بالتغيير اللهم لا تفتني بالقنوط من إنصافه ولا تفتنه بالأمن من إنكاره فيصر على ظلمي ويحاضرني بحقي وعرفه عما قليل ما أوعدت الظالمين وعرفني ما وعدت من إجابة المضطرين اللهم صل على محمد وآله ووفقني لقبول ما قضيت لي وعلي ورضني بما أخذت لي ومني واهدني للتي هي أقوم واستعملني بما هو أسلم اللهم وإن كانت الخيرة لي عندك في تأخير الأخذ لي
وترك الانتقام ممن ظلمني إلى يوم الفصل ومجمع الخصم. صل على محمد وآله وأيدني منك بنية صادقة وصبر دائم، وأعذني من سوء الرغبة وهلع أهل الحرص، وصور في قلبي مثال ما ادخرت لي من ثوابه، وأعددت لخصمي من جزائك وعقابه، واجعل ذلك سببا لقناعتي بما قضيت وثقتي بما تخيرت. آمين رب العالمين، إنك ذو الفضل العظيم، وأنت على كل شيء قدير، برحمتك يا أرحم الراحمين. اے اللہ رحمت نازل فرما محمد اور ان کی آل پر، اور اس کے ظلم و ستم کے عوض اپنی معافی اور اس کی بدسلوکی کے بدلے میں اپنی رحمت عطا فرما، کیونکہ ہر ناگوار چیز تیری ناراضی کے مقابلے میں ہیچ ہے، اور تیری ناراضی نہ ہو تو ہر چھوٹی بڑی مصیبت آسان ہے۔ بار الہا، جس طرح ظلم سہنا تو نے میری نظروں میں ناپسند کیا ہے، یوں ہی ظلم کرنے سے بھی مجھے بچائے رکھ پروردگار۔ بار الہا، میں تیرے سوا کسی سے شکوہ نہیں کرتا اور تیرے علاوہ کسی حاکم سے مدد نہیں چاہتا، حاشا کہ میں ایسا چاہوں۔ تو رحمت نازل فرما محمد اور ان کی آل پر، اور میری دعا کو قبولیت سے اور میرے شکوے کو صورتحال کی تبدیلی سے جلد ہمکنار کر، اور میرا اس طرح امتحان نہ کرنا کہ تیرے عدل و انصاف سے مایوس ہو جاؤں، اور میرے دشمن کو اس طرح نہ آزمانا کہ وہ تیری سزا سے بے خوف ہو کر مجھ پر برابر ظلم کرتا رہے اور میرے حق پر چھایا رہے، اور اسے جلد از جلد اس عذاب سے روشناس کر کہ جس سے تو نے ستم گروں کو ڈرایا دھمکایا ہے، اور مجھے قبولیت دعا کا وہ اثر دکھا جس کا تو نے بے بسوں سے وعدہ کیا ہے۔ اے اللہ، محمد اور ان کی آل پر رحمت نازل فرما، اور مجھے توفیق دے کہ جو سود و زیاں تو نے میرے لیے مقدر کر دیا ہے اسے قبول کروں، اور جو کچھ تو نے دیا ہے اور جو کچھ لیا ہے اس پر مجھے راضی و خوشنود رکھ، اور مجھے سیدھے راستے پر لگا ایسے کام میں مصروف رکھ جو آفت و زیاں سے بری ہو۔ اے اللہ، اگر تیرے نزدیک میرے لیے یہی بہتر ہو کہ میری داد رسی کو تاخیر میں ڈال دے اور مجھ پر ظلم ڈھانے والے سے انتقام لینے کے فیصلے کے دن اور دعوے داروں کے محل اجتماع کے لیے اٹھائے رکھے، تو پھر محمد اور ان کی آل پر رحمت نازل کر، اور اپنی جانب سے نیت کی سچائی اور صبر کی پائیداری سے میری مدد فرما، اور بری خواہش اور حریصوں کی بے صبری سے بچائے رکھ، اور جو ثواب تو نے میرے لیے ذخیرہ کیا ہے اور جو سزا و عقوبت میرے دشمن کے لیے مہیا کی ہے اس کا نقشہ میرے دل میں جما دے، اور اسے اپنے فیصلہ قضاء و قدر پر راضی رہنے کا ذریعہ اور اپنی پسندیدہ چیزوں پر اطمینان و وثوق کا سبب قرار دے۔ میری دعا کو قبول فرما۔ اے تمام جہان کے پالنے والے،
بے شک تو فضل عظیم کا مالک ہے اور تیری قدرت سے کوئی چیز باہر نہیں ہے۔